قسمت ہو کہ الحمدللہ اس ماہ مبارک وقتاً فوقتاً علماء کرام اور دعوت دے کے اس حضرات نے الحمدللہ دنیا آخرت کی جو ضرورت ہے اس کا سے الحمدللہ علماء کو قربانیاں دینے اس کو الحمدللہ اس حضرات کو اسی مسجد پہ آ گیا اور وساطی دس دن کی اور بھی ساڑھے دو چار الحمدللہ علماء آئے اور بڑے اچھے انداز میں روزانہ ملنا چاہنا اللہ پاک عزیز کے بندیاں ٹائم ایک باری میں دیتی ہے ایک باری موقع مل گئی اور دوبارہ موقع نہیں مل سکتا اس ٹائم انسان روزی تے رونا اس ٹائم انسان کو فائدہ موقع نے کہ اس بابرکت میں نہیں ہو سکنا کہ آخری جڑا نہیں تراویح ہون کل 29 آخری روزہ ہوئے کوشش تے روز بڑی بے کرنے چلنے عرصی پائیں نے میں کون کیڑے پاسے چھکنے کاڑ لے لوگ لگے بڑے زور ہیں کیونکہ دو تریہ جڑا مخلوق کی زبان دے گئی گل ای تک اتوارا پکی ہے ای سوارا پکی ہے کچھ پہلے منگل تے منگل نہ چاہ کے لوگوں نے مت تے 85 بجے ہونے یار ایک روزہ پورے ہو سن جی 31 تے نہیں رکھانے رہے 31 تے 3 ہو سن خود نبی علیہ الصلوۃ والسلام فرمایا کہ چنیا بیٹھ کے روزہ رکھو تے چنیا بیٹھ کے افطار کرو یعنی عید الفطر بھی چنیا ہی بیٹھ کے تو چند نظر آسی سارے نے سامنے مگر اللہ پاک معاف کرے 29 روزے اثر رکھ کے انسان ایک روزہ ساڑھے سے مشکل ہو یہ کیا مشکل ہے یہ اس طرح یہ کہ جس طرح آپ نے پوری تیاری روزہ رکھ کے نہ آخری جڑے 5 منٹ ہونے نا وہ 5 منٹ آدمی کو برداشت نہیں ہونے وہ اس وجہ سے برداشت نہیں ہونے کہ سامنے چیزیں پئی ہونی سمجھ آئی نہیں دیکھو ہمیشہ جس نے بٹیرے کو لڑانا نا تو دانے کھلانے بغیر خالی دانے 10 لاکھ یا شیشے نے جڑا نا کوئی دانے جانے کو ترتیب بنانا وہ شیشے چونگا مارنا مقصد یہ ہونا کہ ادھر زیادہ لڑاکا وجہ اے جی مسلمان سے ایک امتحان ہونا کہ سامنے ایک چیز پئی اس چیز کی موجودگی کے اندر تو روزہ نہیں کھول سکتا اور اے جی اللہ پاک ساڑھے سے ایک امتحان بجا اور عید آنے والی ہے سارے پہ خوشیاں منانے اور خوشی کس چیز نہیں ہے جی مسلمان میں جس کو بھی پوچھا ماں تو اتنا دکھ لگا کہ مسلمان ایک کی بھی ماں ہی نہیں آکا کہ تاجی عید اس طرح سے منازاں کہ روزے رکھیں جی وہ تاجی عید اس طرح سے منازاں کہ تراویح پڑھیں جی اللہ راضی کی تاجی وہ تاجی راتیں تے جاگیں آجی جس طرح پوچھو کپڑے پانے جس طرح پوچھو یہ کام کرنا بلکہ لوکاں اور پلان پورے بنائیں کہ عیدی تو بعد کیڑے پاسے بینا کدھر ٹور کرنا کی پکانا کی کھانا اور عیدیاں نہیں تیاریاں لگی ہیں پہلے رمضان نے مہینے افطاری نے کمج لگے رہے ہیں اللہ نے یاد کرو مسلمان غافلہ اور رمضان پہ ختم ہونا عید الفطر آنی ہے اور عیدی نہیں رات اتنی قیمتی ہے کہ رمضان نہ مہینہ ایک پاسے تے عیدی نہیں رات ایک پاسے اتنی قیمتی رات نے اس غلط وڈی کیڑی گل ہو سی کہ اللہ نے حبیب پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمایا جڑا آدمی عیدی نہیں راتی جاگا عبادت کی تھی اللہ راضی کیتا فرمایا ای اس تاڑے جس تاڑے تمام انسانہ نے دل مردہ حسون میرا رب اس رات نی جاگڑے نی برکت نی وجہ قیامت تاڑے اسنا دل زندہ رکھ سبحان اللہ اور اللہ معاف کرے ای رات آنی ہے تے مسلمان جڑے بار بار کے اعتکاف تے بیٹھے ہیں مسلمان بھی اس انتظار جو نہ میرے نال کوئی چند دوست انہوں نے پہلے چند سال پہلے نکالے رمضان نے میرے پورا نال ساتھ دے ہوں تے جس نے چاند رات آوے وہ اپنے استاجی اور ساڑھی تے تجھے دوستی نہیں چال سکتی کیوں جی استاجی ایسا ضرور میں نا حضرت کی کر دو جی سر کو ترانا وال کو ترانے ایجا کرنا اچھا کسی کتابہ نہیں لکھیا نہیں میں نہیں پڑھا کسی کتابہ کہ عیدی نے تاڑے وال منانے چاہیے سوابے نہ کام عیدی نے تاڑے جڑا چیڑے پاؤ تو سوابے نہ کام ہے عیدی نے تاڑے نمیاں جتیاں کرو اللہ کے صحابہ نے تاریخ پڑھو کہ صحابہ نے دور نے اندر لوگ کہا جو چیڑے بنانے جو کرسی بنانے ہیں اور دردیاں نے کول 5 جوڑے پائیں جی ایک آدمی نے اور کی وجہ صبح ایک جوڑا پاسا خوبی نے کار ویسا پھر دوا جوڑا پاسا دے سسوما ملنے ہیں ویسا تریا جوڑا پاسا دے فلانے نے کار ویسا چوتھا جوڑا فلانی جگہ پھرنے ہیں ویسا پھر نال پل کے اے جو آیا کہ دردی آدھے نے 5 تاپنے تے 5 اور آدھے نے 10 بناؤ کیوں جی خدا پتہ نہیں میرے سنگی نے بیا لگیا جنجہ دے وکھرا پاسا ولیمے دے وکھرا پاسا میرا پرا یاد رکھی ای اسراف اور اسراف والے ان المبذرین قالوا اخوان الشیاطین قرآن آکائی ای شیطان نے پران
ہن اسی اللہ نے حکماں ویکساں تے نبی نے عیدیاں ویکساں کہ نبی نے زمانے حضور علیہ الصلوۃ والسلام عید کیجا گزاری اس لوگ لہا پہ ملک نے حالات کے جی بڑھن تو سامنے روزانہ میں ویکلو کی میں بڑھنا مسلمان جتنا بھی جان دہڑا آنا زمین نے اندر پہ پستی والے پاس پہ بہنا زلیل پہ ہونا مثلا مسلمان سوچنا نہیں کہ ذلت آنی کیا ہوئے اس رمضان نے بابرکت مہینے علماء ساتھی بدست دیا اتنے تو تسی بڑے مبارک بات نے مستحق لوگوں کو روزے بھی الحمدللہ رکھے نے تراویح بھی پڑھی نے قرآن بھی سنا نے پڑھا بھی نے وہ پہ ساتھی دھرنے میں کلر کار گیا کلر کار انا کلر کار اجماع ایک آدمی بھی تقریباً ہے جنہی میرا جڑا روزہ پہنا کھانا سریعوں پہ آنا کھانے جی عورتوں پہ کھانی آنا پڑے بازار عورتوں ٹھنڈی بہت پہ پینی اس بازار آکے انہاں کوئی روکے ان میں پتہ جان گیا پروگرام کرنے اسی واپسی بھی ہونے تے بازار اٹھ جاتا عورتوں ایک جگہ پہ کے کٹی روٹی دی پانی نہیں لگ رکھے تیاری تے ترے رٹے میں اندازہ تسی لاؤ پھر اس ملک کی خوشحالی کے جاوے کہ مسلمان اللہ نے اتنا بڑا حکم اللہ بندے تے بوجھ پانا ہی نہیں بندے نے ذمہ او کام لانا جڑا بندہ کر سکنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کسی پوچھا بندے نے اختیار کتنا ایکی پیرے تے کھلتے ہیں ایکی پیرے چاہ کے ترے فرمایا بس اتنا بندے نے اختیار ہے اس تو کی کوئی اختیار نہیں اللہ پاک اتنا بوجھ بندے تے نہیں پایا کہ جڑا بندہ چاہ نہ سکے مگر مسلمان اللہ پاک معاف کرے راتیاں تیاڑیاں اور لوگ پہ تیاریاں کریں جی چاند رات آنے لیے کہ چاند راتیاں کرنا کی پورے بازار لچے لفنگے بدماش قسم نے جا کر ہاں پھر سنی کچھ کام کاج نہیں پیٹرول فضول نہ سن پھر سن حالانکہ وے میں ایک جاگتے ہیں ویکا نوجوانہ کو چپلیاں لپی ہیں تے آیا آجی نے میں آکو کدھر رکھی جی استاد جی سے گیا چپلیاں میں ویکیا تے میں آکو چپلی تو اگلے تاڑی بھی کے رانے ہیں تمہاں آنا استاد جی چپلیاں تا آ سکنی ہے پر آنا چاند راتی نے مزہ ہی ہوگا مگر کی ادھر مزہ کے دائی تے چوپ پہ آگو مگر کی صحابہ نے کام کی دائی نال سنگی یار آئے ادھر بازار نہیں بغیر تیرے کام آؤں میں پھرنے میں غریب آدمی آتا میں آتا ریڈی دے چپل ملنے کیوں نہیں کی دی آنا جڑے ریڈی دے چپل ملنے نا انہاں ہی جانا دکانہ نے چپلیں کی فرو کی آنا ڈبا پیک ہو ڈبا پیک نہیں ہے ڈبا پیک میں چاہ کے دن 1500 2000 نے تے عام چپل میں نہیں کی چاہے کہ وہ چپل آئے جڑے دکانہ جمع ملے راتیاں جا کر چپلہ نہیں نیت تے مسلمان پوری رات ضائع کر سی اور پھر صبح اٹھ کے مسلمان پوری رات جا کرتی پھر صبح نماز مسلمان چھوڑ سی پھر عیدی نماز خطبے نے ٹائم دے ویسے یاد رکھو عیدی نماز اس مسلمان سے نے کہ جس مسلمان تراویاں پڑھیاں جس روزے رکھیں جس راتی کو عبادت کی تھی تے کدے سے خوش ہو ماں کہ جنہیں روزے بھی نہیں رکھے تراویاں بھی نہیں پڑھیاں لیکن کام بھی نہیں کیتے تے اپنے آپ بابا عید کس دی اور دیکھو مزوری جڑا کرنا تو مزدوری اللہ نے رسول فرمایا اس کی مزوری مل سی اللہ پاک آنا میرے بندے مزوری کی تھی مزوری کی تھی روزے رکھے مزوری کی تھی تراویاں پڑھیاں مزوری کی تھی قرآن پڑھا ایک آدمی کچھ کیتا ہی نہیں اور تو نے گرائن ہے ایک آدمی ہے 4 آدمی اللہ لیتے رہے تھے وہ ساری رات لیتر کرنے ہفتے بعد اس کو آنن جی دکان اپنے نبوی تے کھل کے آنن بھائی مزوری دے تے نالے کمنجو آدمی کرتے ہوا نا ماں بھی دے تو وہ ساتھیو بھائی تو کتوں رہا تو تو میں ویکھا ہی نہیں میں تو 4 آدمی جڑے لائے انہاں کام کیتا تو پنجو بیچارہ چلا تو خسک نہ سکتو کیا ہو تو کام نہیں کیتا اے جی تیرے میرے نزدیک عیدی نماز سارے پڑھ کے آسن نظریہ دا نظر تک کیا تھی سارے عیدی نمازاں گئے مگر اجر اسائی ملا مغفرت اس نہیں ہوئی ہے اللہ نے ہاں کوئی ذکر ہوا جس کی کام کیتے ہیں میرے پر آؤ ساڑھے کو ہو سکنا کل نہیں ایک ہی تیار نے ای دروازہ ای کھاتا ای سیل بند ہونے والی نے بس خوش قسمت مسلمان کو میں بابرکت زندگی اس لیے کہ کل نہیں تیار نے جڑے کام میں اگے بھی دوسرا شاید دس کے گیا کہ اس وقت مسلمان نیکی نے کمی تاکہ پہ بدنا اور حدیث بھی آنا یا باغی الخیر اقبل یا باغی شر اکثر رکوان برائی آلیا نیکی نے کام والے کی بات مگر نیکی نے کام کرنے نے لال اساں برائی بھی نہ انہوں نے کو توجہ کرو کی کام روزانہ لگیا پٹاخہ بٹو گے اللہ پاک ہدایت دے رہے دکانداراں بھی میرے مسلماناں انہاں شرم تانی نہیں ہے انہاں شرم ہے بھی نہیں ہے انہاں پوچھیو جڑی پٹاخے نہیں آندے دکاندارا انہاں مان کی پوچھی کتنا 30 مرخانہ لکھ دے کمائی روپڑی ایک بچے نہ بچے پٹاخے لالے کے ران سن تیان کے پھر مشہور جاتی جیسوں تے ایسے شیطان لوگ نے کہ گزری واری ساڑھے گراون بھی ہویا نکلے کے جاگتا پٹاخے کہنے کے دینے دانے وہ زنانی میں نہیں پہنے انہوں نے پیرے جواب
وجہ بابا میں نے پہنا اس کو دعا کے نو مسجد اسی پہ نماز پڑھنے آتے کسی آدمی 3-4 پٹاخے ماریں گے نماز پہ پڑھنے آتے کسی کچوریاں بوتلا ماریاں جی یہ مسجد کے مسلمان پہ کرنا اللہ کو اللہ اور ای کر کے کی دسنا کہ قرآن پہ دسنا کہ ای کام کافرن آیا کافر مسجد کے کل آ کے سیٹیاں مارنے مسجد کے بے حرمتیاں کرنے گلی کوچن اور ایک آدمی ماں پہ دسنا آنا استاجی آنا ہے نا مسلمانہ اللہ ہدایت دے آنا ہیلا میرے گھریالی آنا بیٹھی گاں چوڑے تے گاں آنا ساڑی آئیں گے آنا ٹنگا بنیا پہنیا تے اگے آنا منڈے چھنڈا کر کے رہنے آن منت کر کے ہاتھ پھیرنے جانے میں دودھ چاہ دے اے چاہ دے آنا بڑا پیر ناپنا پہ دودھ دے رہی ہیلا آنا گھریالی سدھا تھے کیتا تھڑا دے رکھا کسی بارو پٹا خواہ تے دام پہ ہوں میں نہیں تے بالٹی پہ ہوں میں نہیں تے گھریالی ہوں پہ لگتی آنا دودھ سے ٹول گیا آنا میرے گھریالی تے میں چوڑیا چاہ کے نہ دکانداراں کو کہوں آج بدعاواں لوگ پہ لوگ یہ کہنے عیدی نہ تیارا لوگ غلط روک تے ٹر پہ اس سے عید اس چیز نہ نہیں ہے کپڑے پانا عید نہ نہیں کہ بھائی کپڑے پا کے دے سونے مہدیاں لاگے دی اور دکھ اس گل نہ کہ حیرانگی اس گل نہیں چلو جی عورتیں تو مہدیاں لانیاں ہی لانیاں پہ نوجوان جاکو جڑے کڑیاں بننے نے چکر پائے انہاں کڑیاں بننے نے چاہو کی دعا کرن کہ اللہ کرو سسٹم مکن جنے جاگتا والا تے کڑی والا بننا ہے انہاں شوق ہے کڑیاں بننے نا میں کئی جاگتا ویکا نو بدائے اس دوتے میں دی تھوڑی ہی لاسون اتن مندریاں پائیاں عجیب قسم یہ چھلے پا کے اور عیدی نے تعالی ڈنگراں تسی آپ کے چھلن ویکھ کے بالکل عیدی نے تعالی تعالی بھائی جتا پانے تے تو کی مل گیا چلو کڑی تے کچھ سمجھ آنی وہ ایک آدمی کسی مولوی صاحب کول گیا تو صاحب استاد جی میں کڑی پانا سونے نہیں اجازت ہے اتے سونے نہیں کڑی پانی جائز ٹائم ویکھڑا آرام تے کڑی آدمی پانا گئی ہے ٹائم ویکھڑیا یہ لوکاں آرام مل گئی وہ جی فلانا آدمی آنا ایجا کر کے نہیں مارا پھر اللہ نے رسول منع کیتا انہاں کما کو منع کیتا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی کہا آئیں کرے علی نے گل لیں تو گڈ جا پیا دھاگا پیا اس آگے نہیں گڈ کیوں بھائی اس آگے میری اک دکھنی ہے ایک یہودی زنانی آنی ہے وہ دم کر کے میں گٹے دے دینی ہے کہ میں گڈ پانی ہے کریں میری اک صحیح ہو بھی نہیں اس آقا ہی شیطان جڑے تیری آنکھی انگل مار کے تیرا اللہ نے ذات تو عقیدہ ہٹا کے تو شروع کرے پانے بنانا صحابی اپنے گھر نہیں آقا اور ہاتھ پا کے فٹو ملتے جل کے باہر آتے اور آج مسلمانہ کچھ جڑا مسلمان ہے جتنے بہننا آئی رائے تھی کتر بھی نظر آنا اور رائے تھی کہنے دیتے کہ ناگا بابا پتہ نہیں سمجھ نہیں ناگا بابا سا کیوں بیان ہے وہ ناگا بابا وہ ناگے بابا جو دنیا جہان نے بے وقوف بیٹھے عورتیں کھلتی ہیں ای سمجھو جاگتا تے کڑیاں نے ملاپ نہیں جڑانا سٹاف نے جس جدر ملنا کڑیاں آویں نے ناگے بابے تے ہاں جو تو بابے نے پانے جائیں میں بھی بابے نے پانے جاساں تے اپنے کام پہ کرساں سمجھ آئی نے بے غیرتی پہ جائی بزرگوں نے نہ وہ بزرگ آیا تو بالکل اسی نہیں جیسا کہ دوران یہ کرو کہ لوگ جہان نے چرسی جہان نے جڑانا پنگی ادھر بیٹھے جی نہ روزے نہ پتا نہ نماز نہ پتا الٹے سے کما دے تو لوگ وانج گئے مولی صاحب علی گالے آنا ہے زیارتہ نماز پتہ لگا تو میں چلا گیا جاننا ہو تو میں کہا لمبے لمبے بٹے پائے زیارتہ دے جس آدمی ہے جڑا تو کھونا جدر ہونا آنا چاہ کے دو بٹا وہ تو کہتے بلّا لیکن ان پہ جو داڑے نہیں نکلی ہے بغیر کہ ٹانکے تو آپریشن کرنے آ پتہ نہیں کیڑے بابا ادھر آئی یار حسینے جب نکلی ہے یار اب بڑے کلو نے پٹھے دے لوگاں نے انہوں نے پٹھا بڑھانے جیسی بنڈے سے تیار ہوئے نے کوڑ کپار سارا پھوکا کے مارنا تے آپریشن ہوئے نا پھوک مارنا تے جو ہوئے نا کتنے لوگ نپے بھی گئے بیٹھنے ہیں نیٹا تے پھر بھی انہوں نے چوریاں بن کے بے بنے نال کریلیاں کھڑنے ماما پیڑا پہ بینیاں اور ساڑھے کل کی وجہ کی سسٹم لگیا پہلے ساڑھے کل ایک بابا ہے تو لوگ تو ڈنگر کے پڑا ڈنگری ٹانگ دو کہ بابے نے آج میرے پڑھو موقر آیا تے بابے نے آج میرے تو بابا تنو چکا دے دی ڈنگریاں تے ڈنگر صحیح ہوئی اور بابے نے تو بکھرانے بابے تو ڈنگر پھرنا تیل چاہ کے ماں ایک آدمی آگا یہ کہ بھائی بابا فلانے لایا تو تے ساڑھے گرائیں جے قوم آئی انہاں کی کتاب بروش ورش کھیل کے تھوڑا جا رنگ پورا بابے کے لو چونہ لا چھوڑو تے باقی جڑے دانے کھانے ہوتے چاہاں میں جاگتا ہوں تو وہاں بھیجا مگر بابے کو سارے پیسے لے آؤ دانے شانے بھی کی نہ ماں کی آدمی آگا بابا نقصان کر دیا میں آگا میرا بابا نقصان نہیں کرنا بابا خوشی کہ میرے تی پلیتی پہ مقانا استاد جی ایک گند پہ مقانا اللہ کی تے ساڑی سے جان چھٹ گئی بابے اور رکھو میں نے لگون جی زنانیاں ہوں جو کڑیاں جی ٹانگے تو لوگ کدھر جاگتا آتا میں آگا نا کڑیاں دوڑاؤ پرے پر پتہ لگے نا کہ دل کو ملا وہ عورتیں دوڑیاں کرتیاں نسوائے تو ہے اللہ کی تو ہن ساڑے کو سسٹم کیا باقی پورے ٹائے تے بابے نے
टेरी बाबा फलाना बाबा फलाना बाबा हुण मैं एक पहनना है टंगा सीधी करने वाला बाबा भी है किसी गिरा वो तो लोग पहले तो टंगा उन्हें कौर रखने जा वो अन्ना मोरे साहब के मैं कह देते तो डल जाए अन्ना बट्टे रखे ने गोलू गोलू लम्बू अन्ना ऊपर बनने अन्ना मेरी अक्खों के सामने एक आदमी अन्ना आया तो उसको खुरकानी अन्ना वट्टा के दर्द अन्ना और रगड़ा रगड़ के अन्ना बट्टे और थोड़ी जो ढिला बाद अन्ना एक जनानी आई है वो नियाक तू नहीं चाह के रखी कमाल और दस होगी उसके दूर मारा इसके दूर मारा बगैर जो उस अच्छा ताना देती है ने अकुल ता देती इस नवा देखो ना की वे पे हो मैं एक जगह चला के मैं एक आदमी ना ज़ियारत तो दुआ करा अत दुआ की दी ते खोजे है मैं वना थे लूण के बहुत मशहूर मैं आकर लूण के दे को खा था क्यों ना कुछ मैं लूणे हाथ पा एक आदमी आ गया ना 500 रुपया खा मगर के चीज ना लूण के खा दे भाई ये बरकतदार लूण मगर को अमेरिका जो आया वो अल्लाह ने बंदे की पे मुसलमान पे वेले ज़ियारत ने ना तो लोकां पे खराब कर रहे ये कितने ऊंचे ऊंचे ज़ियारत जो साडे मुसलमान पे वेले ईदी ने मौके ते मैं देखा असि आने पहले एक जगह जो इलाके जो मैं एक आदमी ना जी बड़ी सरकार हो रही है बड़ी इमाम ने कि भाई बैठो मैं किया तो बड़ी इमाम को बैठो पढ़ाई है क्या अरे तेरे लेके चले गए तो कुल दुनिया जहान ने नशयुत बैठे ते पानी पे लगा छोटा जा चश्मा ते चड्डियां ते की लगिया मैं उन्हें आखा मैं यार ये बड़ी इमाम की करने मां ना उस्ताद जी मैं पक्के आदमी को सुना ये तो चरस की होने ए जे ताकत मैं को तुसी बड़े शैतान हो बुजुर्गों का कैरिया गला पे मंसूब कर दे जिंदा पीर असुर अब्दाल जे उत्ते लोग चढ़ ले ना को कब्र कुछ भी नहीं कुल्लू घंटे लाख उत्ते चढ़ ले मैं कि बुझा के बापे रू बैठो कर रहे मैं उस आका भाई बैठ के की काम कर रहे अब के पांगे को पीनो नहीं है भाई पीनो ने आते जा कर रहे जा कर यानी बापे जितने दबे नाउज बिल्लाह वो अल्लाह ने वली नेक बुजुर्ग लोग इना गलत चीज वाला मंसूब किया उन्हें दा निस्बत करके उन ईदी ने मौके ते कई लोग बैठे ने रमजान विच लोग पहने ने अगर किसी आंख ना घरे हालात आ गए नहीं पांच टाइम नमाज पढ़ बसीती अल्लाह तेरी मुश्किल दूर कर दी अन्ना उस्ताद जी ते कुछ मुश्किल काम देखा जाको पपे जे ज़ियारत तो तू मान के मिट्टी आन ते चट आपे भी ते घरालियां भी चटा ना चट सब उते पहुंचे सिया उतो ज़ियारत तो मिट्टी चाह के वरती चट सिया नमाज पढ़ने से तैयार नहीं है कुरान की तिलावत किसी आप वजीफा में लोग फोन करे उस्ताद जी अगर कोई वजीफा कारोबार नहीं करता मैं आपका पूरा कुरान बरकत से कुरान जड़ा पढ़ी वजो ते वजीफा वजीफा ऐसे वजीफे नहीं कि दुकान नहीं मैं मान के बैठा जी की आदमी सूरत यासीन लिखी सूरत यासीन लिखी है कुल लिखे तले बह के बाद लुडो खटीनी है और उसी तुझे अंदाजा लाओ इसे बरकत आ गुनाह वाले काम में एक आदमी अन्ना अन्ना कटुक में है तो अन्ना कहीं दुआ करो बाकी चीज़ नहीं अन्ना तो कहना जब शुरू करने आना कि नंबर जा ते मगर नंबर जा करो ये सट्टा होना सट्टे से दुआओं पर कराने मिठाइयां पर लोगों को लाने ये सारे रस्मी गुनाह वाले शिरक बिदात काम ये सारे साढ़े इलाके जो और तुझे अंदाजा ला दो लोग इन पास टोरे मसीतियां सदों ने नहीं ते अल्लाह ना करे कि जो जलसे ना दान वेड़ा होवे ना ते नाल वेब सुकी को थिप लंबी को थे डंगरा को लंबी अल्लाह भाई इना को कि तुझे दान पे वेना ते दान ना तुझे क्यों दान बने क्यों एक चलो ये आदमी जिस कर अल्लाह दान पे की करना आज हदीस पाक जाना कि एक आदमी दान दे पे गया सही बुखारी शरीफ जी के आदमी दांदे ते पे के पे वेने या ते दांदे अल्लाह पाक जुबान देती है उस दांदे आकर बैर आकर जालिम इंसान मैं केड़े कमियां से पढ़या तू मेरे को की पकड़ना मेरा ई काम है जे तू कराना दांदे को खूब आए ई गरीब ने बच्चे दांदे नु पिछू है कुत्ता ये चा छोड़ ले ताने दौड़ शाबा मां अल्लाह छोड़ ले तू गरीब ने बच्चे तोड़ाने ते ढोलकी पे बजाने ना ते दान दौड़ना दी दान पे के पसा बैठे ना वो दौड़ना गरीब ने बच्चा इतना उसका जुल्म होना हां ई क़यामत ताले याद रखियो हदीस पाक जला जला जिस जानवर ते जुल्म करसी है जा क़यामत ताले सा मोढ़े दिखा दे तू अल्लाह ने सामने फरियाद करती अल्लाह पाक इस्माइल ने ही जुल्म दुनिया कीते नबी अलैहि सलाम एक आदमी वेखा सवारी तो खोती है उस जमाने के उसते बैठ के गला का करना जो साडी आदत है खोती कटी असबाब होते मणि पाया आपको तो टाइमर की लाश रखी रात वेला पहला दादरी थित पीत खोतियां रोके सुना लाला की हाल ठीक ठाक बाबा खोती को तो पूछो ये खोती तेरे ते कदे बेमजी ते तू ना आके जो खाल ते मैं कपल आनी है फिर तू ना पता लगे ना उत्ते बैठे आ रहे थे नबी अलैहि सलाम मैं क्या कर लोगो जानवरा मेंबर न बनाओ मेंबर तो मैं आज कोई मेंबर में बैठे आराम से मेंबर बढ़ाने ऐसे नहीं एक ऊंट आया नबी अलैहि सलाम को अल्लाह ने महबूब को फरियाद की थी अल्लाह ने हबीब आका की परेशानी है तुदा उस आका मेरा मालिक मेरे नाल बड़ा जुल्म करना सारी दिहाड़ी मेरे ते सामान लग के टो के ते शामी दे टाइम आनी ते मैं थोड़े जे दाने पाना
وہ تھوڑا دانے پانا نبی علیہ السلام کو جس گل آئی اللہ نے حبیب الصحابیہ سب کیا کہا تیرا اونٹ پہ فریاد کرنا اس در زیادتی کی تھی قیامت دیہڑے اس پہ جواب دینا پیسی ہے اس آقا اللہ نے حبیب میں اس اونٹے ہی آزاد کرنا آج تو بات کہا نے اپنے ایک ہرنی آئیے اللہ نے رسول کو یا رسول اللہ میرے نکے نکے بچے انہوں نے پڑھا اس نے صحابی مان آپ کے رکھے میرے بچے پکھیں اوپر رونے اور سن آج مسلمانہ پرواہ قافلہ بہنا بہنا نبی علیہ السلام دیکھا کبوترہ نہ یا فاق تک اگے نے جانا آیا صحابی دو ترے بچے چاہیں اور چادریں جو بیٹھ کے دیتے حدیث جانا نبی علیہ السلام آنے پہ اللہ رسول بیکا اسے کگی فاقتہ آئی تو شور پانی صحابی بچے سامنے کی تھی کگی آ تو کپڑے پہ دوسرا میں بیٹھ کے نبی علیہ السلام فرمایا اس کگی بیکا فاقتہ بیکا اس پرندے بیکا کہ میرے بچے آتے نہیں چھوڑنا اس آقا تو کہتے بچے نہیں چھوڑنا تو پھر ماں بھی نال ہی رکھ میں نہ بغیر نہیں رہ سکتی ہے نبی علیہ السلام فرمایا بھائی جس ہوئی چاہ کے آدمی خود سے انہاں رکھ کیا انہاں اپنے جڑا جالج رکھ کیا اللہ نے رسول کو جانوروں نے کودتے تھے نبی علیہ السلام بیکا ایک جانور داغ گیا فرمایا اللہ نے اس سے لعنت ہوے جڑا جانوراں داغ دینا سوچو یار اور میں بیٹھے تو سنے سامنے اور میرے ہی کو کان کپ چھڑے یا ساڑھا جو کسی نے کپے تے کتے نے لوگ ظالم کان کپ چھڑنے کتے نے کان کپ چھڑنے انہاں لڑانے نہ پہ عبداللہ ابن عمر رضی اللہ عنہ بیکا ایک جاپو دے سامنے ککڑی کھڑائی اور اس نے نشانہ پڑھانا اسی ٹائم آقا اس ظالم انسان سے آزاد کر اللہ نے رسول لعنت پہ دیا اس آدمی دے جڑا ایجا کر رہی نشانے مار رہی اور اللہ پاک معاف کرے آج ساڑھے کار مرگن لوگ کا رکھیں گے میں ایک تڑے بیکا دیکھ جاپو چاہیے اللہ دے ماں تڑا تلے ہوں صاحب ہوں کرنا کر رہے کھڑے کے تو ککڑ لوگ ہے تو ہونا نہیں جو بھی تو پہنا نہیں ہے جو بھی پاویا چھپا نہیں سکتے تھے کھڑ رہے تھے میں اسے آقا اچھا میرا نہیں کہ مامے اور رہا نہیں میں مامے اور نمک کہیں سے کوڑے سے پہ کھڑنا کوڑے سے نہیں کھڑنا محمدہ جیرہ کہتا ککڑا آنا یہ پشوری نہیں استا جی ہے بھی آنا 40,000 لا میں ویکا تو اس دیتے تو لمبے کی پار میں میں ویکا انہوں ایجا پڑھیا آنا ایسا تیار کی تنے ایسا خارا ہنن کہ خارا کی کر دوں جس نے آپ ہی دو ککڑ لڑوں دی ای اسا اکھی جمار کر دی آپ کٹ ککڑے کی پتا اور ظالم انسان تو پر لانا ککڑے کی پتا آپ اس کی کٹتی اسا معذور کرتی اس نے جرمدار تو ہے آج جانورہ دے ظلم مسلمان کرنے میں تو اس گل تے حیران ہوا ہے نا مسلمانوں اللہ ہدایت دے کی فرایت میں نے کھوتے ہیں پہ گالیاں کٹ دی اللہ گائیاں تو راج پانچ گالیاں کٹ ہوئے فلاں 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 پرائے نہ کہا اور گائیاں پتا کہ میں پرائے پہ کھا نہیں ہے اسا کی پتا یا گالیاں سمجھ آ گیا آہستہ اپنا کاٹ گال میں سمجھ گئی ہے تیری گال تو گالیاں نہ کٹ وہ پہ گالیاں کٹتا ڈنگرا جی اور ساڑھی گلی جو ایک پہ لگائی کرنے آدمی ماج یا ماج ہی میرے حال گالیاں نہیں آواز ہے میں باہر نکل گیا میں آتا بیٹھا اس غریب نے بچڑی گو کر چھڑا اس آنی پتہ ہے کہ گلی نہیں گو کرنا صحیح نہیں تو تیرا کام بڑھنے اس کر چھڑا تو سیٹ دلا جو گزارنا ہوا ہے تو گان پڑا گال تکار اس آنی پتہ نہیں تو کار وال کیا کیا لڑی رہے نبو کول میں در بینی ہے اندازہ پوسی لا ڈنگرا گالیاں پہ کٹنے کوڑے مسلمان اور خوش پہ ہونا ڈنگرا گالیاں کٹ کے جانوراں کٹ کے بندیاں کٹ کے میں کل بھی کی جگہ کا گپا لوگ پہ گالیاں کٹ دینے اور یاد رکھیو کوئی گل ایجی نہیں ہے جڑی تساں نے نام یا بار پڑھی لکھی نہیں مذاقاں وچ بھی کساں پیو آکھڑا اور ساڈے علاقے اچھا چیز مذاق کیا نا وہ میرے پیوا یہ پوچھ مولا ماں کرو کسی آئے جا پیو آکھڑا کتنا بڑا گناہ ہے پڑھیا کسا آکھڑا داجی آکھڑا آج میں آنا پہنا اللہ جانا نے میرا کلیجہ اندر سڑ گیا نا مسلمان کرنے کی میں ایک پوٹو سے کو کھلایا کسی جگہ بیٹھا ایک جاکو دھٹی جو نکلا اور بوتل نہ پی جاکتا فون کر دینا اور میرے داجی کے دور آنا ہٹی کو داجی پہ ساتھنا پیو پہ بڑھانا پڑھیاں پہ بڑھانا منہ جو اول فول کٹ دے گپا گال پہ کٹ دے میرا مسلمانہ جہاں رمضان نے اندر نیکی نے کام کرنے نہ 70 گنا بد گئی کام جہاں سے لگیا او جائی اگر گناہ کتنی اتنا ڈبل گناہ بھی آتے اتنی ڈبل سزا بھی آتے ایسا مسلمانوں یہ رمضان نہ مہینہ ایسا سے نہیں آیا کہ ایسا ضائع کر چھوڑا رمضان نے اس بابرکت مہینے ایسا چاہی نہ آیا کیسی اور تھوڑا جا سوچا جتنے پھر آپ بیٹھے ہو تھوڑا جا میری غلط ہے آج نہیں آج چلو تسی انشاءاللہ فارغ ہو کے کرا تیار کل لگی تے کل شامی نے ٹائم افطاری تو پہلے پہ کے سوچیو کہ رمضان نے مہینے ہون تک اساں
کیڑے ایجے کام ہون جڑے اللہ نی رضا لے کیتے اللہ خوش کرنے والے تے کیڑے ناراضگی نہیں کیتے رمضان نبا برکت مہینہ گزر گیا آج شام پیسی اعلان ہو سی کہ ہن سیل بند ہو گئی نے ہن کھاتے پہ بند ہوئے نے اس ٹائم میرا مسلمان تیرا کے دور اتھے نہ لکھے ہوئے کہ پراؤ کو خفا پہنوں کو خفا رشتہ داروں کو خفا قطع رحمی کر کے بیٹھے آ ماؤ دی پیوں خفا کیتے آ میرے پراؤ میرا ہی سبق رہا ہے ضرورت کہ میں اکثر مسلمان اپنے گرائم بھی بیکن سوچو 50% اکثر ہے 50% مسلمان ہی بلکہ اتنی گال کرتا نہیں جی میں تو چیلنج کے طور پہ آنا ولی نے مسلمان بڑیاں کھڑیاں تو صفتاں اچھیا خصلتاں مگر شاہ صاحب میں ایک درد دل نہ ایک گل کرتا نہیں تسی کل پورے گرائم پھرو ولی ایک کار اے جا کٹ کے آنوں تو اس کرے نا آدمی آکے میری ولی کسی نہ خفتی نہیں ایک کار ہے جب جڑا کہ میں کسی کو خفا نہیں کاکے کلوں مامے کلوں پترے کلوں روسی کلوں گرائیے کلوں تو میرا پراوا کدے خفا ہو تو میں پھر حدیث سنانا نے رمضان بھی مغفرت نہیں ہو پہلو مالا پڑھو کدے ہے نہیں کوئی رات ماتا سو جی اللہ رسول فرمایا کہ دوسری وقت لیلۃ القدر نہیں رات آنی اللہ نظر پاک فرشتیانہ بنجو اعلان ہونا فرشتیانہ مسافہ کرن لیلۃ القدر نہیں رات آنی سب کچھ ہونا فرشتیانہ پاک آنا چم آدمیاں چھوڑ دے انہوں نے میں مغفرت کچھ ٹائم تک نہیں کرنا نے جس ٹائم تک اسے دے رہا ہے یا اللہ کہڑے فرمایا ایک شرابی جنہا نشہ کرنا شراب توبہ نہیں کی تھی دعا جڑا اپنے کاکے مامے نال خوبی نال عزیزہ نال قطع رحمی کر کے بیٹھے آ اور تریے نمبر تے وہ مسلمان جس اپنے امی دے ابے خفا کیتے آ تے چوتھے نمبر نہ وہ مسلمان جڑا دل وچ کسی سے میل رکھنا یہ تو ساڈا وظیفہ ہے جی کسی نے پترا نہیں ویکھ سکنا کسی نے 4-5 پتر سمجھ آیا انہاں اللہ عزت دیتی ہے کام پہ کرنے کو مہیا پہ کرنے بس میں ایویں بیٹھیا یہ کچھ لگیا چھوڑ بابا اس میں اپنا معاملہ تو کیوں پرائے لوگوں تے پسڑنا پتروں تے لوگوں نے پسڑنے انتظار جو نے لوگ حدیث پاک جانا ایک نبی علیہ الصلوۃ والسلام فرمایا 2 شیطان آپ وچ ملے 2 شیطان انہاں دی ملاقات ہوئی ایک شیطان بہت پتلا چھے دبلا پتلا ایک پلا موٹا تازہ میں تمہیں پہلے سنا بھی کہ موٹا تازہ پکڑے آنا اے جی موٹا تازہ تو شیطان آپ ہی ملیں دے گپ شپ لائی نہیں جڑا پتلا شیطان ہے اس کا موٹا شیطان پوچھنا آنا گل سن یار تیری یہ نکلی ہے نا وہ کھانا پینا نہیں ہے اس آقا یارا میں ایجے آدمی نے بس چڑھائی میری ڈیوٹی لگی ہے جڑا کچھ کام اللہ رسول لوگوں نے خلاف نہیں کرنا ہی وہ نماز پڑھنا ہی روزہ رکھنا ہی حج کرنا ہی زکات دینا ہی روٹی کھانا ہی جتنے بہنا بس قرآن پڑھنا اللہ رسول نے نہ کہنا بسم اللہ پڑھنا جب تو سارے کام اللہ رسول لوگوں نے کرنا تو ماں تو اس کو کھانے نہیں ملنا میری تو ہڈیاں نکل آئی تو سانا تم ایسا میں کہتے بڑے لانے لگے ہی جڑا کسی چیز سے اللہ نہ نہیں کہنا ہر چیز جی کھپا ہاتھ پاتے نہیں جاننا میں نال بہ کے بھلا تن تان کے گھر دے ویگ جان میری ہاں تو پتہ ہی لگنا کہ جڑے آدمی اللہ رسول نے نہ پہ نہیں کہنے کھانے پینے بیڑے اٹھنے کپڑے پانے تک کسی چیز بھی میرے مسلمان یاد رکھی کہ شیطان تیرے گھر بل کے حدیث چالا اللہ نے ابھی فرمایا پوئی تے شیطان کفت آنا اپنے نال پترا آنا رشتہ داراں آنا پوئی تے کھرے نا انہاں آنا صبر کرو حاج صاحب آئے نا تے ویسے کہ حاج صاحب کو بسم اللہ الرحمن کیتا تے پھر تے واپسی کرنی پے تے کہ حاج صاحب بھیجے چھال مار کے ڈڈوے کو اندر بڑھ گیا تے پھر تسی بھی آؤ تے اسی بھی پھر جے حاج صاحب بڑھنا راتی اللہ رسول نے نہ کوئی کہنا بسم اللہ الرحمن نہیں پڑھنا شیطان نال بڑھنا تے اپنے شتونے آنا راتی روٹی بھی انہاں نے گھر کھاسا تے ناشتہ بھی صبح کرسا تے رات بھی ادھر گزارسا ہن دسو جس گھر شیطان راتی اپنے تھیا پتر سمیت کھاستی تو پھر رات گھر والی اٹھ سی دادی تو کڑوں کڑوں کی آواز آنی ہے ہیں وہ تو ٹک ٹک کی آواز آنی ہے اتیا ہی ہے ماں کے چٹا چٹا کچھ نظر آئے ماں کالا کالا نظر آئے کہ کالے کالے شیطان والے گھر اللہ رسول نے نہ کرنا چھوڑ دیتا مسلمانہ موقع ہی موقع اس موقع تو فیدہ چاند توبہ کر گئے اپنے رشتہ داراں راضی کر گئے اوسیہ مشکل میں کو میں مانا میرے رشتہ دار کا دیکھو خفن میں پہ مولوی صاحب پڑھا پہ تقریرہ کرا پہ بزرگی دساں پہ لوگ بابا کروں بابا ای بابا ماں جہنم کو نہیں بچا سکنے میری تقریرہ میری نمازاں میرے روزے میری زکات آج میری تلاوت ماں نہیں بچا سکتی اگر میرے کو میری ماں خفا میرے پرا خفن میرے رشتہ دار خفن اور تو سنی خاموشی شاہ جی دسنا کی بھی سارے کسی بولو
آج میں آنا راضی کر کے ہوئے دنیا سامنے کہتے نہیں بھی آنے موسیٰ علیہ السلام نے زمانے نے ایک تو آدمی آگون کے جڑا اندروں اندر توبہ کرنے جو اندروں اندر بھی توبہ کروا جو خفیہ خفیہ چلے میں جو خیر جانیہ تھوڑا جو تلے کر گئے عزت نہیں کٹنی نہیں میں آپ پہ بیٹھا کراچی نہیں گال لے میں ایک جگہ ایک مسجد بیٹھے ہیں اور بھی ساتھی بیٹھے ہیں ایک جاگتی نے ٹوپی عجیب ہے ایک سنر رکھی ہے تھوڑی ٹھل لگی ٹوپیاں لا کے بانا جاگتا نے شوق ہونے والا وہ بہت کی جی رکھ کے منہ تو بلتا سیرے ہمیں کچیاں بھی تکانے اے میں ہمارا مارا ہونا کی بھی ہوں بانا پہ چھڑنے ایک جاگو تو نہ پا تو تھیا کنگی بنا ہوں لگی آئی خیر میں جاگتے ٹوپی اٹھی جی ویکی ہے میں آقا میں آقا پہ جان مگر ٹوپی سیدھی کر کے رکھا تو آنا بڑا ہے بڑا مولوی میں مولوی سے ہے بھی نہیں ہے پڑھ لے میری یہ چھترول کر دیتی اتنی چھترول کی تھی کہ میں پٹا ہو کے بیٹھ گیا اور کرا گی ہے بھی میرے کو تکڑا جب میں آقا جانا دیئے کہ تم مارنے کٹنے لگے مسلمانوں نے بھی نہیں پتہ لگا کہ مار کٹنے تو پھر آنے کی غلطی ہے پہلے نہیں دستا خیر میں چپ کر کے بیٹھا رہا میں آقا چلو جی کچھ پیتا میں تو صرف سمجھ کے مسلمان سمجھا مرضی ان کا غلط سمجھا اللہ پاک نے کہا دیکھو راتی 12 یا 1 ٹائم میں اس مسجد سوتے ہیں اور بھی ساتھی سوتے ہیں میں ایک دم بیٹھا میرے کو پیر دبا گیا میں ایک دم اٹھ کے بیٹھا کو جاپو اور زیب نہ آیا میں بیٹھا جی تے رونا پیا اتنا رونا کہ میرے پیر میں اٹھ کے میں آقا نے کہا ماں نہ ماں معاف آنا میں سوتے میں کو خواب ہی بیٹھا ڈر کے میں اللہ کہ میں کو اللہ نے ولی تھوڑا ہی ہے میرے ہاتھ چاہتا اللہ پاک کو دی تھی مگر اللہ پاک نظارہ تھا کہ زیادتی کی تھی تے زیادتی تے اللہ پاک ماں دا کہ تو خاموش ہے تیرے صبر نہیں ہوئی تو اللہ پاک اس نے کی معاملہ کیتا میں کو کسی نے سامنے ٹے بے سو عزت کٹنی نہیں تھوڑی یہ ٹل پہلے میں اندر لڑا ہوں تا کیا تا میں آخر تے عزت میری بھی ختم ہو گیا وہ بھی میرے چڑھ گیا میں اور خاموشی اختیار کی تھی اس نے فائدہ نابود کی ہویا کہ اللہ پاک نے دل پاک وہ عاجز بن کے آیا میری عزت کی تھی محبت میرے نال کی تھی میرے پراؤ اللہ نے حبیب فرمایا من تواضع للہ رفع اللہ فرمایا جڑا آدمی جانیہ تلے کر چکتی اللہ اس کی عزت بداسی نے کہ نیت کر گئے نو آج انشاءاللہ جتنے مسلمان کی دوی کو خفا ہو کسی اچھا گال کیڑی ہو سی نکی جائی گلا تو عام جائی گلا تو کوئی ذریعی جی گال جو نکے نکے ہو جو لوگ لڑ پھر میں ایک تڑکار بیٹھے ہیں میرے بچے ہیں میرا چھوٹا جو بچہ ہے کئی بچہ کسی بچے کو جی دکھا رہا تو رونا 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 میں اندر پہ مطالعہ کرنا اور کریالی پھرنی تو ماں آہ نہیں سکتی کیا کہ ولی دا پتہ نہیں مجھے تو لڑنے تو بغم ہویا اندر آنی دانی نہ شرم نہیں آنی سمجھنے نہ پیاؤ بول رہے ہو نہیں تو اور مارو یعنی تہہ دینی ہے کوئی طریقہ کرنا میں اس آقا ہم نے کو نہیں لڑائی کرنی ہے چھوڑو پڑے میں آقا تے علی معلوم تو میں کی جگہ میں روٹی پہ کھانے اس تے ماں کیوں لڑانی ہے ہنی نہیں نے برونا میں آقا الحمدللہ میں مالک ترتیب رکھی وجو میرے گراج پیدا کرو ہاں اے جگہ دنیا آکسی نے اور بھی نہ میری تقریر سنی جائے میرے نال ساتھی آنے لگا گل کھول کے کر سنے بڑے اے جب کچھ نہ آکسی نے مالج تو استاجی ساڑھے بچے چا پیڑ ماری ہے اساں کو تکلیف دیتی میں مالج بالکل لوٹو لو کے زندگی گزارنا پیا کدے کوئی دا ماری اور بھی یقین کرو کل آؤ نہ کل تو ایک نظارہ میں کرانا کہ میری نالی نہ او اشر کیتا کہہ رہے اگر تو نہ ولی نہ بہت بھی مضبوط مسلمان سبرا لو گیا جس نالی نہ اشر کیتا بھن تروڑ کو نہ کچومر کٹ کے اس نے بند کر کے میرا پانی چلا گیا تو کہتے تسی ہو وارا تو اس نے کہا ڈنہ تے گٹا سکیں کہ چلے جا اج 20 تیڑا بند ماں پرواہ نہیں میں کہا چھوڑو پہ یہ پانی آتا تھا میں نے کہا روزے میرے کو بھی نہیں ہونا روزے تو بات آپ ہی بنا تھا اس نے ساتھ کہنا درا ہوئے یہ کیا وجہ کیتا ہی ہوا تُدھا شرم نہیں آنی میری نالی اگر گندی ہوئی ہونی میں کھڑے کہتے ہیں نا مولی صاحب تو یار محسد آتی تو میں آکر نہیں پھر آبا میں نالی صاف کرنا میری شان نہیں کٹنی کہتے گند بڑے ہیں تو کی فرق پہ گیا میں خود ڈنڈی شانے کہن کے بیلٹی جا کہن کے وہاں کی دوائی کر چھوڑنا میں ریڈی آنا آپ پہ کام کر چھوڑنا رہا ہے گندے گندگی میری گلیج پہ میں چاہ کے سیٹ کر چھوڑنا میرا کوئی نقصان نہیں میری عزت بستی کٹنی نہیں اور اللہ پاک معاف کرے جی ایک طرح ساڑھے کو لڑائی لگ پئی دو موزد آدمی نمازی میں وچکار آگے جی ماں صدر نے کہا نا استاد جی ساڑھا پھر تک میں اس آننا مگر لڑے کس گلو دوں آننا استاد جی ساڑھے کر ہے کوئی پانی لگنا تاکہ کنی موما روڑ کے پہنی موما روڑ موما نہیں دے کرے کو لگا تے موما مان کے دے کرے کہ رکی میں پرانے دے کروائیں اندازہ رہو موما واسے لڑائی کو رہی تو اے جا کارنا یارا موما چار جی باہر نہ چھوڑ سیٹ تے کر چھوڑ تیری شان تا نہیں کٹتی انہا نکیا نکیا گلہ نہیں وجہ تو اسی مسلمان پر لڑنے آئے پھر لڑنے آئے جس لئے تے نتیجہ کی لئے کلنا وڈیا لڑائیاں پڑ گیا پھر اے جے ظالم مسلمان نے عظلم مسلمان نے ظالمہ جنازے چھوڑ دیتے رہی جنازے جی جنازے میں کھنے فرائن نہیں پڑھنے آتا ہے
साढ़े ले जगी दी मैं एक आदमी आना साढ़े प्यू दादा तो चली आनी है आना किसी नाल पाने नहीं आई उस्ताद जाना पाने आई ना ते फिर उसने राह तो आना नहीं तू ही गली के फिरना है मैं आपका तू बड़ा है गली से वो निका तो आनी तेरी कदे जेदी शैताना ही आई है प्यो दादा तो चली आनी है तुसी बड़े फने खान हो प्यो दादा भी कर करके जो उल्टा लटके होते तो तू भी लटके हो से अल्लाह ने रसूल है जनी दसा जुल्म होया ज्यादती हुई है सहाबा नाल मार पई है फिर भी माफ किया गया हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु जुमे दी नमाज पढ़ने आने पे मोहब्बत इस आने जुमे दी नमाज पढ़ने आने छीड़े पाए ने तैयारी उधर है जितनी हो जाए जुमे तो पहले बयान घंटा घंटा उसके बाद खुतबे तो बाद नमाज हज़रत उमर जिसे आए मसीदी नाल एक कार है नबी अलैहिस्सलातु वस्सलाम ने चाचे ना हज़रत अब्बास वो तो लगे उन्होंने कारों पर नाले जो कोई गंदगी आई हज़रत उमर ने छीड़े ते जिधर गंदगी आई हज़रत उमर गुस्सा आ गया यार बात करे कार साडे कोल है भी नहीं के गोर खोल के दो काट त्रै काड़ा एक गोर किस्त्री होए खलते छीड़े ना उन्होंने साहबा ने बाबा एक जोड़ा टाके वाले जोड़े और मेरे घर 15-15 20 मैं भी बुजुर्ग को बढ़िया पर एक और मेरा भी भरया गिरने की आने कितने जोड़े बुजुर्गी साड़ी तो तक कोई नहीं कपड़े जितने मर्जी ने बनाओ लटकाओ करो एक बारी पाओ दूसरी छोड़ना ना साहबा है नहीं आए जितने तक कपड़ा फरमाया ए आयशा जितने तक चीड़े टूटे नहीं उस टाइम तक चीड़े न बदनामी और गरीबा नाल बेमी क़यामत ताड़ी जेड़ा गरीबा नाल बैठी उसकी इज्जत होसीया सुभान अल्लाह लोकां नाल बैठना इज्जत न समझी आज जाने बड़े लोकां पे होई बड़े लोकां की इज्जत कोई भी 2-4 दाड़े बाद जिसे होया तो फिर हो जाओ बड़े तो जलील भी बहुत करे बड़े लोग तो फिर नबी अलैहिस्सलातु वस्सलाम ने सहाबी नमाज़ा वंजुल लगा करो क्या कपड़े धोते आन के नमाज गया सब परनाले लगा इस परनाले जो गंदगी आई ला नमाज होइए हज़रत उमर रज़ी अल्लाह तआला ने कान पे गए हज़रत अब्बास नबी अलैहिस्सलाम ने चाचा ए उमर ए अमीरुल मोमिनीन ई परनाला तू सब आया जी जी बस कुछ दो गलत करनी है हज़रत उमर अब्बास ने आओ जी बाहर आंदा ने आन के जिथे परनाला लगी उथे खलते खलने तो बाद तले बैठे हज़रत अब्बास आखने कि मेरे कंधे ते सीढ़ी पड़सां कोड़ी में बढ़ना इधर पैरे रख मैं उत्ते करते थे परनाले जिथों लाया उसे ला छोड़ इस वास्ते कि ई परनाला नुकसान दे नहीं कि सा मेरे महबूब अपने थन सुभान अल्लाह उधर ही ला छोड़ो आज मुसलमानों तू इतनी रियायत करना आज असि कार बनाने आ पाए एक वाहिद में बड़े ऐसी नहीं कार वेखा कि उन्हें गड्डियां नहीं खातो और लोगों की सहूलत नहीं खातो मैं चौराहे करोड़ों रुपए नीचे जायदाद जिथे विकनी पई उत्ते उन्हें 2-2.5 गज करया परे करके बनाया कि गड्डियां ना मुड़ना आसान हो गड्डियां तो मुश्किल ना इतने अल्लाह ना करे मैं कार पटना ते करे नहीं आनी गल सुन ये अद्धी गली ते साडी है ही है हां ये अद्धी साडी इस अंदर कार अद्धी तू करके दे दी तू करके दे तारो दी छाला मार परे वैसे ऐसा करने नहीं आना चप्पा होते बाद मेरे पराया बने पे मार रहे हदीस पाक जाना नबी अलैहि सलाम फरमाया उस आदमी ते अल्लाह नी लानत होवे जड़े पट्टियां ने निशान बदलाना सही मुस्लिम है अब बने पे मार रहे अपनी चीज मौजूद है अलग किसी ने बल्ला कदे 1.5 साल मार ही कितनी गाजे तो कितनी कड़ो मेरे वीरा आती है कहा कितने जाऊं आती नहीं कितनी मकई आती है कितना मोटा हो वैसे बल्कि आराम खासे आप पे आराम डंगरा खुलाते फिर कोई तड़े लग सुनते आई साहब आओ क्यों दुर्खाइयां मैंने क्यों आई साहब ने 2 राती गाइयां 1.5 लाख खाइयां मैं क्या देखी आदमी 15 गाइयां कुछ आइयां ते 7-8 सड़ियां ते बह के रोना मोटे मोटे आदमी समझ आइया ते नाल दुआ आदमी बैठे दुआ सुनना अल्लाह ना माल जिनु अल्लाह ना माल ते जिन्नी गाइयां मोयन ए मोटी आकटा हवा तो कोई गुनाह भी कोई नहीं सकता कि अल्लाह ना माल नहीं मेरा ही माल है अल्लाह ना समझ नहीं रही वाला खैर अल्लाह ना माल अल्लाह और चलती हां मैं अजाका मां होया की वजी अके दुर्पति है जी तो पता नहीं लगा ते मिनी रूड़ा सटा ते आग लगी ते छपरा सड़ा ते गाइयां सड़ गई बहुत अफसोस पता क्या अल्लाह माई तो करेगी गाइयां मर गई पर सड़ियां ना ते बढ़िया अल्लाह मुश्किल रखी है ते दिल खबा मैं आका दिल खबा नहीं 1.5 लाख रुपए ये तोड़ मकदा भी आज भी नहीं बेचे ना जो कदे को के ना कोई कसाई के खड़ा भी है ये और तू किस कराना तू कह जाने कि गांव मर गई तो मर नहीं यार और एक कदे किसी पूछा कि पराई गांव क्या होगा मरनी मैं आदमी अल्लाह यार गरीब है तो मैं को गांव चली गई तो बड़ा परेशान है मैं आका अल्लाह का कुरान जानना मैं बंदे नाल जुल्म नहीं करना ये गांव मोइए ता इस पे कोई ड्रामा कीता होसिया इसकी थिया धोखा देता होसिया किसी नाल फराड कीता होसिस असल एक दोस्त दाढ़ी पगड़ी वाले आदमी गोंदली मंडी च आए और इतने दूर इलाके तो पढ़े लिखे उन्होंने लगी गां चा करो जी उन्हें भी दीनदार है उन्हें दीनदारियां वेख के गां के दिया कि 15 किलो दूध देनी है
2 लाख रुपए की गांव के किरान गए कार वाड़ी ने 15 किलो के तो चोने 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 फूकने जो से थना वो अरे 1.5 किलो को ज्यादा नहीं ने ऐसा थे कि मां ना थना ने टीके ला के आने मेरे थन सुजे रे तो कना खा बस यहां पे अपने सेल सालों जाको फिर 15 दे दी लारत ने रे वो मेरे को साथ ही आके उस्ताद जी मैं को कहना इलाका है आके पुराना इलाका मैं को तो मेरा बयान है जी है बहुत दूर इलाका है उधर गड्डी मेरी जी अल्लाह की कसम अति चले गया जी उस इलाके उधर मेरा बयान भी है उन्हें तो पता ही नहीं है कि मौलवी ना के कितने आ गए जी वो तो धोखा कर गए पता लगा कि बड़ी पार्टी तो के बाद नहीं दाड़ियां पकड़िया ने और लोग इस हाल पे लुटने असि गए तो जिस आदमी को पहुंचे ताल्लुक है मैं जी भाई मामला उस आना ही तो फराडी नहीं जी कितने तुझी फंसे हो वो गां शराना नहीं मोड़ी जी वो धोखा दे दा के मिन तक जो अपन ना जी मंडी ने सौदे मंडी चोने मंडी लोग दंद ला के नकली चादर ने कुर्बानी ने वो कहते हां लोग कूड़ मार के धोंदिया ये आऊं कर लिया ये सब तो बड़ा जलील तबका है अल्लाह रसूल फरमाया जरा किसी धोखा देवे वो साडे जो नहीं फराड करने लोग मंडियां मान के इत्थे कार गां बदी है पा दूध नहीं देनी अगले 3 सर पे दसते मैं वेकू जी वेकन लोका हो पार पार के खड़े मंडियां अगले धोखा देने वो गरीब तक इनके टुरवे ना खैर उन्हें गां के ना दी मैं उन्हें आता मकून अल्लाह जलील करसी उसी टेंशन न पाओ अल्लाह पाक ने काम जी जड़ी गां 2 किलो दूध नहीं देनी है महीना रखी हो ना अल्लाह पाक बरकत दी थी कि पूरी कीमत दी बिकी और 12-13 किलो दूध देना रखा मगर इन्होंने खुलूस है तो कोई बेईमानी है उन्हीं जलील असर ऐसे कई साढ़े एक साथी पीछे की आदमी ना मुर्गे ना आके मुर्गे ने फार्म पाने दीनदार बना के किसी इलाके खड़े करो 3 लाख कटने कटने तो बाद उन्हें कमरे बंद साढ़े किराए ने लोग करके बाहर आदमी कूड़ना कुसा लटा के उस रंग पा के बाहर उन्हें कट कर भाई इधर 2 कतल हो गए साढ़े आदमी पैसे नहीं बजे तो नसो तुसी भी उन्हें को पैसे भी कट के देने उन्होंने धोखा भी किया ने वो मुड़ के आ रहा है मेरा मुसलमान ये कोई सिख नहीं ये यहूदी नहीं ये मुसलमान आज तू ते मैं इस मसीती बैठे मुसलमान भी आज पैदा करने याद रखी रमजान नी बख्शिश उसा से नहीं जरा ये सारे करतूत पे करना उसा से मगफिरत उसा से बख्शिशा उसा से परवाना आजादिया उसा से निजात में परवाना कि जिस अल्लाह ने रसूला साथ पर आया हक अदा कर छुड़ा जरा हक देना बंदे ना वो भी चाहता जरा अल्लाह ने हक किया उसा भी अदा किया होनी अल्लाह ने अदालत सुर गुरु है मेरे भरावो दिल चो कीड़े बोझ कढो पर आया हक मारे ने उसा अच्छा दो पट्टियां इधर रहे सुने जे दादा इधर रहे सुने मेरा दादा गिराए ने न बुरदार या न बुरदार जिस तरह से होश सुबाला मैं घर वाले अपनी फूफियां बचा मगर मेरे दादी ने सुनिया कि 400 कनाल के करीब जमीन आई असली जिंदगी ने जमीन एक किठ जमीन साड़ी जिंदगी च नहीं आई न दादे छोड़िए न प्यो मैं तहकीक की है मां पता लगा कि इस तरह मामला मां कई गिराने लोग आन के आका काबूत दसने अल्लाह की कसम मुर्जा भी तुसनी जमीन हक पिया इतने 100 कनाल जमीन तुसनी आई इतना तुसन हक पिया अस्ती तुसने नाल मैं उन्हें आका मैं मेंबर ते बैठ के अल्लाह ने वादा कीता कि अल्लाह प्यू दादरी दबी जमीन कदे एक मरला किसी को गिरा तो मैं मुसलमान मां नहीं लौट खुदा ना वास्ता ने मां चक्कर जिस मैं पट्टियां ने चक्कर पिया तो फिर मैं दीन ना बयान कर सकना तेरा दीन ते चल सकना आज पट्टियां नहीं मेरा रब अल्लाह जानना पट्टियां वाले मालोक जयदादा ने 100 कनाला ने मालोक अल्लाह जानना 6 महीने करोड़ा बोट रखे उन्होंने वो मुसलमान पे आठे तो सामने ताजी कड़ो आनी भी तो पुरानी अल्हम्दुलिल्लाह वो भी पई होती अल्हम्दुलिल्लाह कदे करोड़ा नहीं आना पाया मेरा रब चंगी करके खुलाना इज्जत नहीं खुलाना सोनी रोटी खुलाना मेरे बच्चे सब को चंगा खाने मगर मेरा भरावा कदे मैंने चक्कर पेवा आज मैं अपने आप पे अल्लाह जानना अल्लाह ने फजल नाल मैं आज 28 खत्म पूरे कुरान ने कर छुड़े रोजाना कुरान पूरा पढ़ने रहा सफर में भी मगर हर खत्म तो बाद पहले सब तो अल्लाह मेरे प्यू ने मेरे ते बहुत बड़ा एहसान हर मेरे खत्म हर दुआ हर नमाज उस वाजू देवी मैं प्यू ने कब्र ते वन के आना मैं आका अब्बा तू की एहसान साडे ते इतना बड़ा कीता अब्बा कदे तू जायदाद छोड़ के वेने मैं तेरे से एक ध्याड़े दुआ ना करा इस वास्ते कि जायदाद तो सी पिरा लड़ा कि तू यहां मारा पट्टियां नहीं वजह तो सी चेना मजा जायदाद तो कि तू नाल मुंह बढ़ाया होया और मेरे अब्बा कितना एहसान कीता कि पंजे पिराओ मिल के जिंदगी गुजारने ना पट्टी ते ना लड़ाई ना दमदार ना चक्कर तुम हफ्ता इकट्ठिया अल्हम्दुलिल्लाह ये मैं मेरा अब्बा जमीन छोड़वा ज्यादा सा भी लड़ावे पे शुक्र है आई नहीं ते ना आंदा पिराओ शौक है
نہ کوئی جذبہ دل ہے کہ یہ کرا تو وہ کرا تو جائیداد ہوئے میں ایک آدمی اللہ تیرے 4 کنال زمین ہو نہیں میں آقا تیرے 4 کنال یہ پریشان نہیں تو میں پریشان نہیں ہے اس لیے میرے مسلمانوں پٹیاں ادھر بلین رہے ہوئے سنے پیو دادے پڑدادے نسل پسنیا گزر گئی پٹی ادھر آئی ہے ادھر آئی ہے وہ لڑ لڑ کے قبراں چلے گئے تو دا بھی وسیطہ کر گئے کہ تو بھی لڑی نہیں جھگڑا چھوڑ دے اپنا تو سمجھنا ون کل ڈاور کل پٹواری کل اس حق بھائی میرا یہ حق ہے اگر حق ایوی آ تو چپ کر کے اس میں اچھا گئے تے ہر آدمیاں پتہ جڑا پٹواری کل بینا کہ میں پرائی پٹی دبا کے بیٹھے ہیں پرایا حق مار کے بیٹھے ہیں مگر ضد کی چیزیں نہیں ہے میرا پیو دادے تو کھائی آیا پیو دادے تو کھائی آیا اور میرا پیرا پیو دادا کدے گناہ نے کام کرو تو اساں نہیں چاہیے کہ انہوں نے سی نقش قدم تے چلا اساں اپنی آخرت بنانی ہے قبر اچرے پیو دادا کاکا محمد کامنا آتی نے کام کیا آتی نے اللہ رسول کام آتی دین کام آتی اعمال کام آتی میں میں اتنے کوئی غلط ہے چڑیان کی غلط ہے تسی پلے بن گرو یا بن کے کتابت یا بیانہ قرآن کے لکھ کرو تو میں نہیں ساری زندگی کی غلط عمل کی طرح تو مسئلے سلجھے وے سن یہ سارا بیان تو سکے اس واسطے ہویا کہ اللہ کرے میں مسلمان بھی تسی مسلمان بھی نہ غلط عمل کرو آج نہیں بابرکت رات نے تسا اللہ نے کار بنا کتنا قیمتی ہے یہ ضروری نہیں نے یہ گل بھی سمجھو لوکاں ستیویں بڑھائیے کہ ای شب اپنا شب قدر نہ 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 شب قدر اللہ نے محبوبہ کا تاپ راتیں ڈھونڈ اور اللہ مالکہ ہر سال بدل کے آنی ہے کہ در 21 کہ در 5 کہ در 27 کہ در 23 کہ در 29 آنی ہے ہو سکنا آج رات شب قدر ہوئے ہو سکنا پروانے ایسا مل منجون ہو سکنا جی کامیاب ہو میرا دینا دے ساتھ یعنی جی بڑے پریشان بیٹھے ساتھی کڑے لے مولی جائے سے جلنے اٹھنے میں آکا نہیں میں وانچ اتنا عرض کرتے ہیں کہ حالانچ وانچ کی روٹیاں واسے کتنی دیر انتظار کرنے ہو ٹیم لکھی ہو رہا کارڈ دے کتنا 2 بجے بھائی حالج روٹی تے کھلانے کتنے بجے 5 بجے اتنے تک کدی کسی نے آگا جولا نہ یوں تے پیر پوکے کار کے بیٹھے یہ کی دنیا تسلی دینے انہاں چھوٹا گوش بھی بنا انہاں ایسا کباب بھی کرائے انہاں نال ساگ بھی بنا تے لسی بھی دے بالکل ایک دنیا انتظار کرنے ہوئے ایک آدمی ہے نا کسی جگہ روٹی کھڑے چلا گیا جہاں بیکا جی بیٹھا روٹی لگی نہیں ہاں ایسا کری بھائی نے شادی کی تھی تو نہ ٹائم میں 2 آدمی آ گئے میں کو تاجی روٹی کی شروع کی تھی آتا جو ناتا مجھے ناشتہ نہیں کی تھا اگر نہیں وہ گال نہیں ہے ناشتہ تو کی تھی بڑے کم میں تو ہے نا آقا جو ہاتھ پنجا کروا جا آپ حاضری لاکا جا حاضری نہ تو لوکاں صحیح بدلین لوگ کرنے ابا اگر نائی جب آدمی ہے ایک ہی آدمی روٹی ڈکی آپ تو نائی چاہیے یا کابو ڈبور کے آ کے گرے پر وہ گائے صاحب مجھے تکڑے انہیں تو کوئی فرق نہیں میرا ذکر سارے کرانے چلے گیا وہ تو یار دے کہا میں ایک تے ویدا تے بارہ تے منیا پیسہ تے ویکسا نے کہ میرا پیسہ دادی بھی کار پہ مارا تو پڑھ کے کنارے ہونا ہاں ونجن صحیح اے جو مسلمان یاد رکھو پرائے کار بغیر دعوت تو کدے گئے حدیث انا دخل سارقا وخرج مغیرا جڑا بغیر دعوت تو کسی نے کار روٹی کھانا گیا وہ چور بن کے گیا تے ڈاکو بن کے نکلا تے کہتے چور ڈاکو بننے نے چوک تے بن کے بغیر دعوت وہ ایک آدمی بہ گیا روٹی کھا دی دا ایک آدمی نظر رکھی ہے یہ دا ہو گیا کیا رو کر کرن پہنا کھانا پھر آنا تجھے کرسی تے پہنا پانی جانی مارنا ہوگا میں کرنا کا ہو جاؤ قتل کر کے پھر بہ گیا ایک آدمی تاڑے ہے وہ بول گیا تو دا کوئی شرم تو آنی نہیں زاکا ماں کس چیزیں نہیں شرم آوے اور کہ ظالم آدمی تو جانتا بجے نہ بیٹھے ہوں تو لگے ہوں تھوٹنا دبے وینا یہ روٹی کھڑے نہ ٹانگے خدا نہ پھر ہوا خفا نہ ہو کیوں پریشان ہے میں زیادتی نہیں کی تھی تو نہ بولنا کہ زاکا کی زیادتی نہیں ہے کی کرنا تو جو کارڈ کٹا زاکا اس طرح کیا دا تو ایک تک کھڑی دا تو ایک تک کھڑی ہے میں دا تو ایک تک کھڑا نہیں کہ 10 سے 1 بجے تک کھانا ہوگا وہ سنو دا پورا کرنا اللہ پاک معاف کرے بغیر دا اتنے تو سری دعوت ہے اتنے سارا نہیں مومی رات ویک کے اور بھی میں بیان کیا تو کوئی لوگ اٹھنا چاہیے روٹی نہیں کھانا اور نہ کرو اتنے جلدی غیر اتنے جلدی بھی میں نہیں آنا کہ عمل کرو آئندہ باقی کی تو عمومی دعوت عبدالباہد اور تو ساتھ دیکھا گھروں کی تھی الحمدللہ میں پتہ لگا تو میں بھائیوں نے گڈیاں ڈرائیور سے بیانیا میں دیکھ چے گیا کیا میں سر کی تکلیف ٹینشن نہ یہ ہلے بھی نہیں کہتے آپ کرو تاجی نہیں آنا نے پھر آپ نہیں آنا نے پھر بھی میں آکھوں ورسن نہیں کیوں کہ میں آکھا چیز ہی اے چیز جدر بچکار آوانجا کھانے پینے ٹانگ ٹچور اس سے کام مکنا نہیں راتی پوری لوگاں بٹھائی رہا جدر کھانا پینا نہیں تو کہتے کنی پیوانجنا کہتے خوشو ختم نے یارا نہیں یہ مولی صاحب نے تقریر سننے رہے نیائی پرانیاں ڈالا رہے تھا سمجھ آئی رہے اور غلط آزیاں ہوئی ہیں عمل کرنے نا کہنا کرنے ارادہ کرنا در آتا اللہ پاکہ کی دعا ہے
جڑی تساں دی محبت آئی عبد الباسط بھائی دی شاہ صاحب اور سارا نہیں اور اگے بھی میں تساں دسیا تسی محبت والے لوگ ہو ایک بس تساں نے تری ساڈے کو صفت کو کاٹ دے میں اگے تو نہ دسیا میں ساتھ کچھ میرے عبد الباسط آقا سب تو بڑی صفت دی کہ وہ جڑے چنگے لگے تسی اس بارو کہ نکے محنت تو کہن کے بڑے بندے تک ہر آدمی اپنا سمجھ کے ہاتھ میں لگا اس صفت اللہ جاننا نے میں بڑائی نہیں مارا کہ تساں کو پیسے دینے نے اس نے یا کوئی انعام دے دو بری میں اپنے گراج بھی نہیں ساڈے کول مہمان اچ چا کے چلے میرے پاس غریب آپ پہ آنے اسی انہاں مہمان سے تتی کسی جتنا نہیں کیتا ہاں اور گراواں جے پھرنے ہاں بہت گراواں ایک تساں نہ گراں ایک کامرا الحمدللہ یہ کامرا ایک کامرا گراں ہے نا ایک کامرا کہ ایک کامرا گراں کامرے بھی میں ویکھا الحمدللہ میں کئی بار باقی کئی جگہ جی راتی کل میں بیان کیتا سلطان پور یقین کرو ہزارانہ مجمع ہے ہزار ماں نہیں شوق کوئی میں لوگ مسافہ کرو پر سواب نہ کام ہے چلو ملنے اسی بھی نخرہ نہیں کرنا چلو بھائی ہٹو میں ہاتھ نہیں ملانا نہیں سواب نہ کام ہے اگلا ملنا چاہیے یقین کرو پڑھیا لکھیا مجمع تو میں کرسی دے چپ کر کے بیٹھنا مت کوئی اٹھے آخر میں آگے تو وٹے نے بچے تو میں اسے آتا ہوں تاجیہ مکہ دے جلنے رہا روٹی بھی نہیں کھا دی چپ کر کے نکل جا رہا میں آقا سلوٹ مارنا تو سنی محبت تقریر نے دبا ہوا تو سدے اثر ہویا گل کرنے نہیں وے اللہ ہی تو نے محبت سلامتی رکھی بہت بڑی اس سے وہ سب تو پہلے مقصد نبی علیہ السلام فرمایا کہ ایک وقت میری امت جو آتی وہ سب تو پہلے جڑی صفت ختم ہو سی کہ تو جان بلا چھڑ دے دعا سلام چھوڑ تو نے راہ بہنیا ایک کی تو سامنے اپنے دعا سلام بلکہ دعا سلام جان پہچان لو سی نہیں الحمدللہ تو نے اندر بڑی چنگی صفت ہے مہمان آنا اس کی عزت کرنے ہو دیکھو اللہ پاک کا کیڑی ادا پسند ہے حدیث جانا جس نے دو مسلمان ہاتھ میں لانے نہ ہو ہاتھ یہ نہیں کہ دین سے نکلے عام مسلمان بھی مصافہ ہو کرنے مسلمان سمجھ کے اللہ پاک اسی ٹائم انہوں نے سارے گناہ چھڑ دینا تو یہ بڑی صفت نے اور بھی اپنے اندر چنگی صفت پیدا کروں یہ میں غلط دسیاں اللہ کرے میرا مسلمان میں آپ پہ سارے عمل کرا کہ عمل جس نے کرنے لگ پاؤ تو انشاءاللہ میں کیوں بلیے گرام اے نہ جانا میں نے گرائیں بھی کوئی لاج رکھنی تھی گرائیں الحمدللہ میں آنا برکات بھی ہے شاہ صاحب نے برکات انہوں نے خاندان نے برکات اور لوگ بھی الحمدللہ تو نے گرائیں اندر بڑے چنگے لوگ ان کو اچھے صفتان ان صفت اللہ پاک کو سب باقی رکھے تو مزید اللہ پاک اچھے کمری توفیق دے الحمدللہ رب العالمین